السلام عليكم ورحمة الله. بالنسبة للإكزرسيس نيميرو 2 دائما في السيري ديال الدرس ديال سويفي دين ترانسفورماسيون chimique. هنا l'exercice numéro 2. On mélange 5,4 g d'aluminium en poudre et 2,8 g de soufre. On chauffe le mélange. Il y a la formation du sulfure d'aluminium. La question 1. Écrire l'équation bilan de la réaction. بالنسبة للإيكواسيون بيلون ديال لا رياكسيون، يعني عندنا الألمنيوم CaL plus le soufre, l'atome de soufre S, la formation de Al2 S3. ok. إذا غادي نحاولوا أننا نوازنوا هاد المعادلة. عندنا دوز ألمنيوم دون لي برودوي، يعني غادي نكتب هنا لي كوفيسيون دو، وهنا عندنا 3 غادي نكتب هنا 3. بالنسبة للسؤال الثاني، construire le tableau d'avancement de cette réaction. C'est pas le tableau d'avancement. Là, c'est l'état initial, intermédiaire ou bien au cours de transformation. Et là, l'état final. Et là, x est égal à 0. Et là, x max. X max. بالنسبة للإيكواسيون عندنا 2AL plus 3S يعطينا AL2 S3. À l'état initial, la quantité de matière de quoi d'aluminium. نحاول نحسبها هنا. La quantité de matière initiale d'aluminium اللي هي la masse d'aluminium sur la masse molaire d'aluminium اللي هي 5,4 sur 27. نحاول أنني نحسبها. هي 5.4 مقسومة على 27 تعطيني 0.2 مول. Et la quantité de matière initiale ديال le soufre نفس الطريقة la masse ديال le soufre sur la masse molaire ديال le soufre. La masse ديال le soufre اللي هي 12,8 sur la masse molaire اللي هي 32. اللي هي 0,4. غادي نجي للطابلو دافونسمون. La quantité de matière initiale ديال الألمنيوم اللي هي 0.2. La quantité de matière ديال الصفر l'état initial هي 0.4. وهنايا قبل ما يبدا التفاعل ما عندناش لي برودوي. اوكي. au cours d'une transformation عندنا 0,2 moins le coefficient mais هو 2
x. Et là, 0,4 moins le coefficient 3. Moins 3 x. هنا عندنا le coefficient هنايا راه كيساوي 1 هنا راه 1. إذا 1 x يعني 1 x. À l'état final, 0,2 moins 2x max. Et on a 0,4 moins 3x max. Et on a x max. بالنسبة للسؤال 3 déterminer le réactif utilisé en excès. بالنسبة لو رياكتيف يوتيليزي اون اكسي غادي نحاول انني نجاوب نمسح هاد لي كونتيتي الماتيغ. يعني في هاد الحالة لو رياكتيف اون اكسي راه بحال الا قال لينا العكس ديال لو رياكتيف ليميتون. يعني الا لقيت لو رياكتيف ليميتون راه الاخر هو لو رياكتيف اون اكسي. اذا غادي نحط لا كيستيون 3 غادي نحط الشروط سي ال est un réactif limitant. دابا غادي نبقى نقلب على لو رياكتيف ليميتون. يعني لا كونتيتي دو ماتيغ فينال ديال الالومنيوم اللي هي 0,2 موان 2 x max. وهاد x max غنسميها x max 1 غتساوي 0. alors x max 1 غتساوي 0,2 sur 2 اللي هي 0,1 مول. Si le soufre est un réactif limitant, يعني la quantité de matière finale ديال le soufre اللي هي 0,4 moins 3x max وهاد x max غنسميها x max 2 غتساوي 0. alors x max 2 اللي هي 0,4 sur 3 اللي هي 0,13 تقريبا هي 0,13 مول. إذا إلا كتلاحظوا معايا بلي x max 1 ديال l'aluminium inférieur à x max 2 ديال le soufre. إذا الألومنيوم هو لو رياكتيف ليميتون. في هاد الحالة كنلاحظوا بلي AL هو لو رياكتيف ليميتون اي لو soufre هو الكبير اللي عنده x max كبيرة اللي هو لو رياكتيف اون اكسي. alors le réactif en excès et le soufre اللي هو S. يعني لو رياكتيف اون اكسي اللي عنده x max كبيرة. اما بالنسبة اللي عنده x max صغيرة هو لو رياكتيف ليميتون. بالنسبة للسؤال رقم 4 calculer la masse du sulfure d'aluminium formé. Alors la quantité de matière la quantité de matière finale ديال AL2 S3 يعني تلقى من الجدول الوصفي يعني من لو طابلو دافونسمون ان لا كونتيتي دو ماتيير ليطا فينال اللي هي x max.
Alors la quantité de matière finale AL2S3 كتساوي لنا X max. اوكي، وفي هذه الحالة خاصنا X max، وكنا كنقولوا بلي X max غادي نبقاو ناخدو X max اللي عنده القيمة صغيرة. إذا شكون اللي عنده القيمة صغيرة؟ هو X max 1. إذا X max 1 راه كتساوي 0,1. اوكي، غادي نجي هنا غادي نكتبها هنايا بلون مغاير، نكتبها هنايا X max راه هي 0,1 مول. يعني دائما إلا طلبوا منا هنا في هاد التمرين مطلبوش منا لافونسمون ماكسيمال، يطلبوها منا كناخدو دائما ليكس ماكس اللي عنده قيمة صغيرة، يعني 0,1. الوغ لا كونتيتي ماتيير ديال AL2S3 ليطا فينال كتساوي X max اللي هي 0,1 مول. السؤال شنو هو؟ كالكيلي لا ماس دو سولفير d'aluminium. الوغ لا ماس دو سولفير d'aluminium هي لا كونتيتي دو ماتيير، لا ماس فينال، لا كونتيتي دو ماتيير à l'état final toujours ديال AL2S3 fois la masse molaire ديال AL2S3. خاصنا دابا لا ماس مولير ديال AL2. on a la masse molaire ديال AL2S3 اللي هي 2 في لا ماس مولير ديال الالومنيوم بلس 3 في لا ماس مولير ديال لو سوفر اللي هي 2 فوا 27 بلس 3 فوا 32. نحاولوا اننا نحسبوها. اللي عطاتينا 150 grammes par mol. Alors la masse à l'état final ديال AL2 عفوا هنايا كتبت SO4، هنايا غادي نحاول نكتب AL2S3. alors la masse à l'état final ديال AL2S3 ابليكاسيون نيميريك، عندنا لا كونتيتي ماتيير à l'état final لقيناها بلي كتساوي 0.1 مضروبة في لا ماس مولير ديال AL2S3 لقينا فيها 150، يعني مضروبة في 150 عطاتينا 15 غرام. بالنسبة للسؤال 5 كالكولي لا ماس ريستون دو رياكتيف utilisé en excès. يعني لو رياكتيف utilisé en excès قلنا لو رياكتيف en excès هو لو سوفر. le réactif utilisé en excès اللي هو le soufre. alors la quantité de matière finale ديال le soufre نجبدوها من لو طابلو d'avancement اللي هي 0,4 moins 3x max. 0,4 moins 3x max. ودائما قلنا x max نكتب هنا دائما x max هو داك x max اللي عنده صغير اللي هو 0,1 اللي حسبناه السؤال الماضي 0,1. alors 0,4 moins 3 fois 0,1 اللي هي 0.4 ناقص 0.3 اللي هي 0,1 هي 10 puissance moins 1 mol. alors la masse finale ديال لو سوفر
il y a la quantité de matière finale ديال le sucre fois la masse molaire ديال le sucre. Application numérique. La quantité de matière ديال le sucre لقينا فيها 10 à la puissance moins 1 fois la masse ديال le sucre اللي هي 32. إذن تساوي 3,2 grammes. Et il y a la masse ديال le réactif utilisé en excès.